بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأصلي وأسلم على من بعثه الله رحمة للعالمين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، زدون أربعين بنين دعرة وصول بقون راتربط. السلام عليكم ورحمة الله وبركاته. الله سبحانه وتعالى أرى دائما حفظ أمان مدركك خير عافية مدى زندي غرك. الزدون أربعين بنين أركان البطر أركان الباري مظلوم عند الله كفار كل الظلوم الشكار كفار كل التسلط مادي مبتلوي. الله سبحانه وتعالى بيقولوا حفظ درجك بيقولوا حفظ أمان دان غوريره شوكشان الدين مادي شوكشان زندگی وري ولا بيقولوا توفيق دك. اللهم آمين. الله سبحانه وتعالى قرآن شريف مادي فرمار إن الدين عند الله الإسلام. إن الدين عند الله الإسلام. بشك الله رده دينه كلر بوتره او دينوا الله رده مقبول او دينوا الله پسند غره زبا اسلامي دين. ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه وهو في الآخرة من الخاسرين. زخونو کی اسلامی دین رو بعد دیره زخونو دین اختیار غریبو زخونو دین رو ریبا سولیبو زخونو دین رو تایری با عمل غریبو الله با تو ذره بر عمل قبول غریبو ذره بر فلن يقبل منه ذره بر يبقى الله يحن عمل قبول غریبو قیامت معلوم ما دي يبقى يزيدون عمل غريزه بالدنيا ما دي ام بيقول هباء منثورا بيقول الله دل بينير ورديبو يبقى ناكاميابي جماعت خاسرين جماعت كفار كل جماعت جهنمي ولا جماعت ما دي برشمار غريبو. توي الله سبحانه وتعالى رسول اسلام مقبول. هون مهم سوال دي اسلام كيف راه منشر بوتوره مهم اكن مشكلة دور كم مشكلة صلى دهلان بولو خلي دعوة بيكونو غري اسلام اور زبا حقيقة اصلي اسلام اور معنی اسلام اور مقصد کی یم بوزین عارف اسلام اور معانی مختصر غري خودی سره خطر لمبانه غري اور دیان کریم امده اسلام اور معنی بوزي غریبه زين. الله سبحانه وتعالى قرآن شريف مدخار قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. هذا يا محمد قل إذا رد الزندو إخوتك واضح السات بوزدو إن كنتم تحبون الله توارزو دي سچا الله محبت كردولي توارا زبا دعوا غرور اسلام امد عصبو ليري زبا توارا ایمانی دعوا غرور زبا توارا الله در رسول اور محبت غرا زبا دعوا غرور الله دعيب الدليل سير محبت الدليل محبت المظهر فاتبعوني دي توارا زوتي الله رزدي سچا محبت غرور دولي آي محمد صلى الله عليه وسلم اجزاتر اتباع غرا توي الله محبت الدليل وانا الله محبت غرا دي انا الدليل نبي كريم صلى الله عليه وسلم اتباع غريزان تو نبي كريم صلى الله عليه وسلم اتباع اللي اخركم ما دي انا الجم كي يحببكم الله ويغفر لكم ذنوبكم الله يه دنيا ما دي توار محبت غريبا ارزتون گناه مد مبتلا ولی الله گناه اینا رو معاف کنی و الله یه بشه گناه معاف کنه بشه الله رحم کنه. تو مختصر مده اسلام معنی نبی کریم صلی الله علیه و سلم پیغمبر معنی زن نبر اتباع ورن نبر اتباع عربی زبان مده نبر فیسی فیسی زن تو نبر فیسی فیسی زن مقصد وما آتاكم الرسول فخذوه. الله ده نبی تواره زیان غریب الله امر گجه زیان دیه زیان دخه دیه زخم اومده نبی مهار است خودیان گرا یان را مضبوط صد دوری تکا و ما نهاكم عنه فانتهوا زیان غریب الله مانا گجه زیان تو دورو ده الله گلیر امر گجه خودیان تو خود موجب یان تو دورو تکا یان نگجه ایول ده مختصر نبی کریم صلی الله علیه و سلم اتباع معنی
تو اتباع دی بولدی دین اسلام یعنی آن زهانه کن خمگوری با زهانه کن نکی همگوری با زهانه برا همگوری با زهانه کن تو اسلام و نمومد خطا خوی با یعنی امد همه ها نبی کریم صلی الله علیه و سلم اور موافقت دیان اور مهر تعبری بو دلیل تعبری بو الاسلام هو ما قام على الدلیل دلیل را رگوری با دیان را دی اسلام زیان خام دلیل را مبنی لوی بو یعنی اسلام نا اسلام لوی الله را تعلق نی وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا زخونا خم غريبا يا النبي ترفض أتشي دوا غريبو خمها مثال تورم مده آنه أكان سمن كني بالله دوانم مده جيو مونتو بورد لله دوان ده هزار فوتي دوانم مده سمنيا ناسي آنه زودي عقل منو يدوري تجربه والا انسان و یه دوله آن زاتو سامانیان نوریبا که از سامان اومده اکن اکلمبوری اکن دولمبوری اکلمبوری سامان دولمبوری سامان یعنی بازار اومده چیزی ناسی آن زازار خطر یره سامانیان نوریبا که دو اینایی همه ها تواره این خوی بو آنی این اکلمبوری این لغای خاص تر بودری این لغای خوی بو ولیکن تو کی خوی با نه آنوری بازودی دلمبری نادوله اکلمبری اصولی سامانی دوله آره تو سامانی باره جپانو تو مار اچه دندیلا مار دخو جرمانی سامانده یعنی جرمانو تو مهر مجدی با مهر دخو made in Germany دیان آنه آره دخو یار بدای آنه سامان لندی آت پر آنه سامانی با دلمبری چاینا تو چه دو پره تو آن تلاش گوری آن سامان گله دا دلمبوری مد نوری بالله یا آبای دنیا مد بورد دیل فرقه بورد دیل جماعت بورد دیل مذهب است بگونه دعوا گوری بری به کلمبوری بودی ولکن تو کی خوبه آناریان اکلمبور دیان دلیل دها آناریان رونه محمد صلی الله علیه وسلم ر مهر دها میدین محمد صلی الله علیه وسلم دیان دختون اطلابا یم زخونه خم زخونه نکی هم زخونه بالا هم یا نور رزدی نبی کریم صلی الله علیه وسلم ر مهر ندی ولی من عمل عملا ليس عليه امرنا فهو رد زخونه که زخونه هم گور بیان امت محمد صلی الله علیه وسلم مهر نتا بیان الله یبر موسی ندی بو یان قبول نه الله ری هر بوتره زیبا کا بارو طریقہ ربیع الاول بارو طریقہ زیبا کا میلاد بلوها میلاد النبی اکثر اسلامی ممالک مده جشن بنا میلاد النبی بلو ہوئی رہے ربیع الاول 12 تاریخ کیا چیزی با ربیع الاول 12 تاریخ کا جشن بنا میلاد گران چیزی با نبی کریم صلی الله علیه و سلم تو ثابت اسنه عند الله نبی خلفاء و نبی الله بولی جشن بنانه ربيع الأول بارترك عندنا صحابة كرام يقول جل صحابة كرام الشاغر طال زين أرى أسلاف كل تابعين زمن مدزين محدثين علماء فقهاء كل جزريجي إترار فرمان مدي إترار ختم مدي إترار تقريرات مدي إيش سبع أشيلنا إترار عمل مدي أشيلنا زدون بيندي أن وجود مدي نبير ميلاد بلغير جشن بنار ربيع الأول بارترك ایک کہتا نبی کریم صلی اللہ علیہ وسلم ہے اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ربیع الاول 12 تاریخ میلادی ده نبیر پیدایشی ده اند الله خانا سید لیره ثابت پارازه بود دل اقوال است نبی کریم صلی الله علیه وسلم خاندین خان تاریخ خان ماشم مده پیدایشی ده یعنی متعلق بچه اختلاف است یعنی بطور بگونه طور کمزور قول دی او با زیبا اهم منچه ربیع الاول 12 تاریخ کا پیدایشی ولر خور یبا بگونه طور सबसे سند اعتباره یبا کمزور قول یار بعدیو ز ترا نبی کریم صلی الله علیه وسلم مولد گره جشن بنار ابا یعنی نور سوال گرید ده آنرا ز جشن با بنار ز مولد تا قرار ز
যে নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলে তোরা ইহতিফাল করর ইবা কি তোরা কি বারা খাম নেকি খাম এ নিয়ত গরি করো নাকি বুড়া খাম বদকারি খাম এ নিয়ত গরি করো বিজ্ঞান কইব কি ইবা বারা খাম ইবা কোন নেক খাম আল্লাহ রাসূল পছন্দ করে দিন দিলা খাম সওয়াবন নিয়তে আজরন নিয়তে তাকাররুবন নিয়তে গরি দি ইনদিলা খাম জবাব দিব ইনদিলা যদি ইনদিলা জবাব দিদরে এবা ইনজুর হয়ুম দি তোরা আচ্ছা ইন যদি বালা খাম ইদরে খামিয়ান উম্মত যদি বালা আসি দরে خير أسدوله تو نبي كريم صلى الله عليه وسلم إن زنيلنا نبي العلوم مديان أشيلنا مولد قرا يان برخام مولد قرا يان كان نكيهم مولد قرا الله يفصل قرا ديان نبي العلوم تشيلنا لكن نبي العلوم نوشيل خمها نبي العلوم أشيله خبي ترى نبي العلوم نوشيله نخبو يا زيان نبي العلوم ناي يان توارار بوتره خنتوشي আর যদি নবীর ইলমত তাশিল দিলে নবীয়ান সাহাবা کرامরে জানাই দিলনে সাহাবা کرامরা কা ইশারা গজিলনে আর দেশো এই হাদিস মধ্যে পাইদে যে খরকান বালা খাম যরাতু যরা ইয়া নবী সাহাবা کرامরে तमाम উম্মতের জানা দিয়ে যে খরকান বুরা খাম যরাতু যরা ইয়া নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম সাহাবা کرامরে এন্দিলা বুরা উম্মতের ইয়া তো হুশিয়ার গজিয়ে توي مولد النبي يزدي بارا حمد دولي أرزدي نبي العلم تشيل دولي النبي كريم صلى الله عليه وسلم يان هنو صحابة كرام رزانا دينا كي إشارة قجيني نبي المولد المتعلق نبي دنو غري تو صحابة كرام رداخا ديلني يان هنو صحابة تاسني আর হন সাহাবা کرام দিল্লা রবিউল আউয়াল 12 তারিখে নবী মিলাদ বানাই দিয়া সাবুত আসেনে যদি এর খদ দলে না নবী জান্নে নবী কই পারি বাদিও নবী সাহাবা کرامরে জানানো দি নবী ইয়ানের সম্বন্ধে নবী তাবলীগ ন করে এ হলে নাউযু বিল্লাহ নবীর রাকান তুহমত লাগা যাতে হল্লান নবী কান নেখাম বারাখাম নবী জানানোর বাদে নবী উম্মতের হাতে ফসা নদিয়রে নবী ইস রিসালা জিবা আল্লাহর নবুয়ত আছে জিবা আল্লাহ যে রিসালা লরে নবীর দেবাড়াই রিসালাতের খিয়ানত গুজে ইন্দিরা বুঝাতার আর যদি খনিকে হতলে না নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইয়ান জানতো ইয়ার মুতাআল্লিক সাহাবা کرامরে জানা দিয়ে হ্যাঁ হতলে বাইর হইম দিকি নবী জানা দিয়ে দিয়ান খরে দলিল দেখাইদো হাদিস দেখাইদো হন কিতাব মাদা আছে আর হন সাহাবা کرام ঘুরি গিয়ে ইয়া আইয়ুর রাসূল বাল্লিগ মা উনজিলা ইলাইকা মির রাব্বিক এই চিজিন যদি আল্লাহর তরফত ওয়াহিলে নাযিল হইছে এর ভিতর আছে ধরে আল্লাহর নবী হামা জানা দিয়ে দিয়ান খরে ইয়ান দেখাইদো অতলা বাইয়ান মৌলিদ খুদিন না নবী গুজে না নবী হন হাদিস মধ্যে ইশারা গুজে না হন সাহাবা کرام গুজে না হন তাবিঈন এর ভিতরে ইমাম ইনদিলা মুহাদ্দিস গুজে বলকেন আইমা کرام করে ইনদিল্লা খামতু মারা গুজে অতলা বাইয়ান মৌলিদ গরন জশম পালন يعني كان الإسلام ماذا دار كان براها مربوطة دار كان بطكاري هم مربوطة كيا زهنا عبادات زهنا بالهم يعني زود النبي كريم صلى الله عليه وسلم طريق الموافق نودري النبي كريم صلى الله عليه وسلم أمر الموافق نودري يم بالهم نتاكه يم براها مجاوي تاكي وجاكر أطلع النبي كار من رغب عن سنتي فليس مني زبعات طريقة بعد ديري أن طريقة اختيار غريبة إتعار مذهب عاد دين البطر النيت نعوذ بالله وطلبيا زين مولد خا إن نصارى كريستيان كل تأشدي الرافضة كل وجدي إن باطنية كل وجدي إسلام ماذا زين حقا ياسه إترى خاميان نغري بيو صار ميترى والله أعلم الله سبحانه وتعالى بيكونوري سنة مطابق هم غريب الله عند الله سنة الخلاف زين بيتصابتناي عند الله خامتو الله سبحانه وتعالى بيكونوري محفوظ ركوك وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم وبارك على سيد الأولين والآخرين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته